زچھ بڑ پوفیشن یہ بدادونس بہ یہ متائل کین کر میں مت چھ صرف یہ لڑائی تے لڑائی چوں لڑائی تے لڑائی چوں بڑ بدادون بچھ تو من ہا کیا کرا تے تی بہ مائی تے نہ کوئی نہیں ایسے کال تے لڑائی صبح تے لڑائی بچھ تو من خدایا ہن کا سائی نظر سانس گارس آسن تی چھ اصل یہ ناسن چھ کیا شکر تو سرگ العالمین اسن सूझमुत मगर वल तो बार बार लड़ाई चोन बार बार लड़ान वन दपो तुम यह पथ चाल क्या अथ क्या वनकस टाठो मोर हस मतलब टाठो मोर हसो वह मान वन मैं कहें पकव दमो नजर पकव वो क्या दल کال پہ لوگ مے تک ٹی شرٹ ٹھاڑن اسی چھن تے یوں خبر کر اندر امس چھ آسان کان کار مس راج سے دماغ یہ چھن کی یوں وے چھ پتہ کو سک چھ اوے راجی اے اوے کیا ہو پیا ٹی شرٹ کی چھ تھم نی بڑ مے کال پاک فاقہ بس کے دکان کال دیتھ توبر کن تن آرام مے دپا بہت بناو شرٹا پن فوٹو کھاڑس نمبر ناوا کھاڑس ون من تم یہ مے کوتا لگہ مے دہ ساس دن مے امریکہ گھن روس اور چین برطانیہ کن دل نہ روس نہ دل نہ برطانیہ ہمیشہ دور دور سوچت ون سوچ نزدیک اہ پن بوائے بنا امس دکان کھوڑونس مجھے ونان کواکی بازار امس کیا دکانس ناؤ امس دکانس ناؤ رخسا پرنٹس رخسا پرنٹس آ دپ سا آنگنس من اہن آنگنس من یہ چیز بنا مے ون تو موبائل مے پت کن ترا سا فوٹو اے بوز ہسا چھ دپان موبائل یو مے ہسا چھ لسٹ اونمت آ یہ کیا بنا گوڈنیک چیز فون ونکس پریت کان چلاو بالکل فون ہسا اس پت کن سکن کھاڑن یعنی کہ پن فوٹو ہس کھڑت گو اخ چیز صحیح دوم گو ٹی شرٹ آئی بناو بالکل ٹی شرٹ پن فوٹو کھاڑ پن فون نمبر کھاڑ دپ سا یہ اے ٹو زڈ آ ٹی کپس یعنی کہ چائے کپس ہیک ٹھ پن فوٹو کھڑت واٹر بوتل تک ہیک کھڑت ٹیبل لمپ چھ آسان تک ہیک پن فوٹو کھڑت دپ سا بتین تم ترا شانگن چھ شرین ہند شانگن کر تو مہربانی مے یہ تو سی بہ سا یہ سی سکول بیگ شرین ہند شانگن آسان آئی ڈی کارڈ سکول کارڈ بناو کونز کوڈ بناو تک فوٹو کھاڑان کرکٹ یونیفارم یہ بھائی آسان آج کرکٹ گندان پن فوٹو ہین کھڑت پن ناؤ ہس کھڑت موبائل ایسسریز امس نش سٹیشنری آف سیٹ بل بک سکول کارڈس آن لائن سروس تک یہ دان پاسپورٹ تو آدھار کارڈ تہ بناوان بیچھے یہ شادی مبارک کارڈز تہ بناوان فوٹو ویڈنگ کارڈز بناوان اگر بائکہ آس نا فوٹو کھالن تک تہ کھاڑان میجک کپ اگر تک توت آب تراو نا یا تز چائے تراو یتھ تک من چائے گا تتہ پن فوٹو گا شو
ہے ایم ایل ایف ہسا بنا بینر تہ آ بینر تہ بل بک تہ دپ سا اتن پرے کی اتن کہین پر این تہ رپسا پرنٹس کواکی بازار کھڑونی فون نمبر تم 8715066675 9622666675 یاد تھو رپسا پرنٹس کھڑونی کور دی کہ مارنو چھس وہ مائکہ بہن اصل